الدعاء. ربنا زدنا علما نافعا آتنا حسنة في حياتنا هب لنا قرة آتنا هداية نحن عبادك يا إلهنا ارحمنا ربنا واغفر ذنوبنا ثبت قلوبنا على دينك نجزنا منصرنا من كل آفات أنت مجيب الدعوات. هند وطني الهند وطني والهنود كلهم إخوتي وأخواتي. من دون العلم لن نعرف السعادة. اللغة الله هي واحدة من أكثر اللغات انتشارا ضمن مجموعة لغات السامية في دور الوطن العربي إضافة للعديد من المناطق الأخرى مثل تركيا وغيرها. അന്താരാഷ്ട്ര അറബി ഭാഷാ ദിനം. ലോകത്ത് 28 രാജ്യങ്ങളിലായി 422 മില്യൺ ജനങ്ങളുടെ ഔദ്യോഗിക ഭാഷയാണ് അറബിക്. യുഎൻഒയുടെ 6 ഔദ്യോഗിക ഭാഷകളിൽ ഒന്നാണ് അറബിക്. ഫ്രഞ്ച്, ഇംഗ്ലീഷ്, റഷ്യൻ, ചൈനീസ്, സ്പാനിഷ് എന്നിവയാണ് മറ്റു ഭാഷകൾ. 1973 ഡിസംബർ 18 ചേർന്ന ഐക്യരാഷ്ട്രസഭ ജനറൽ അസംബ്ലിയാണ് അറബിക് ഭാഷയെ ഔദ്യോഗിക ഭാഷയായി അംഗീകരിച്ചത്. يا حبي سايك سوي للقلوب بانا شامكا وصالحا في الفلاح سوانا شامكا وصالحا في الفلاح سوانا راجبا رائبا في صلاح بينا إن حمية فيها هي الدواء فينا إن الجنايا خيرا شاهت فيها الهانا إن الجنايا خيرا شاهت فيها الهانا والله لداهت مينا والله منها تمدينا خجلا خجلا اسمك إنسانا من إصلاح شرطانا في الإفساد شيطانا من إصلاح شرطانا في الإفساد شيطانا نشر بلاؤك سرطانا